گهڻو بل ٿيو؟ 440 رپيا. 60 رپيا جي ٽپ ڏيندا توهان جي مهرباني. سائين گهر ۾ ٿيا. ها، سگريٽ وٺي وران. جي رستي نڪرندا وڃن پيا ۽ سڀ سڃا پيا. ڪو مسئلو ئي ڪونهي، آخري ماڻهوء کي نه ڇڏج، سڀ اٿي وڃن، هڪڙو جليان بس آ، ڪيئن ڪونه ڏيندا آهن، جي بادشاهه رکيل ته ڪونهن پئسا. جي ادا، آيو آيو، حاضر حاضر حاضر. جي جي. 440 بل آهي، پئسا مون وٽ نه آهن. پئسا نه آهن ته پوء ڇو ٿا اهڙا سڃا اچو هوٽل هوندي، ڇا لاء آيا؟ چانهه پيئڻ آيو، ڇا لاء؟ سائين چانهه پيئڻ آيا ته پئسا ڏيو نه، هتي ڪو اوطاق ته ڪونهي وڏيري جي. جلدي ڪر هن کي بابا جهل، هن جي واسڪوٽ لارائي ٻوهاري هڻارائي هن گٽر واري ڪرائي، جلدي هل گٽر. پئسا نه آهن ته چانهه پيئڻ ٿا اچو، وري وڏي سنگت سان گڏ. جلدي ڪر ٻاهر ڪڍ، جلدي ڪڍ.